تختی نمبر 24 ادغام یرملون تنوین یا نون ساکن کا قاعدہ حروف ادغام 6 ہیں یا را میم لام واو نون جن کا مجموعہ یرملون ہے تنوین یا نون ساکن کے بعد حروف یرملون میں سے کوئی حرف آ جائے تو لام اور را کی صورت میں بغیر غنے کے ملا کر پڑھیں گے اس کو ادغام بلا غنہ اور ادغام تام بھی کہا جاتا ہے الف مشق ادغام بلا غنہ ادغام را محمد الرسول اللہ میم پیش مو حامیم زبر حم محم میم زبر ما محم دال را پیش در محمد را زبر را محمد را سین واو پیش سو محمد رسو لام لام پیش لل محمد رسول لام کھڑا زبر لا محمد رسول اللہ حاضر ہی محمد رسول اللہ مر ربی کا میم را زیر مر را با زبر رب مر رب با زیر بی مر ربی کاف زبر کا مر ربی کا غفور الرحیم غین زبر غ فا واو پیش فو غفور را را زبر ر غفور ر را زبر ر غفور ر حیا زیر حی غفور الرحی میم دو زبر من غفور الرحیمن آگے آیت دو زبر پر وقف کرنا ہو تو ایک زبر کے ساتھ الف پڑھا جائے گا غفور الرحیم عیشت الراضیہ عین یا زیر عی شین زبر شا عیشہ تا را زیر تر عیشت را الف زبر را عیشت را ضاد زیر ضی عیشت الراضی یا زبر یا عیشت الراضی تا دو زیر تین عیشت الراضیت آگے آیت گول تا پر وقف کرنا ہو تو وہ ہائے ساکنہ بن جاتی ہے عیشت الراضی ادغام لام مل لدنہ میم لام زیر مل لام زبل مل دال نون پیش دن مل لدن ہا پیش ہو مل لدن ہو کل لہ کاف لام پیش کل لام لام پیش لل کل لام زبل کل اللہ ہا الٹا پیش ہو کل اللہ یا کل لہ یا زبر یا کاف لام پیش کل یا کل لام زبل یا کل ہا الٹا پیش ہو یا کل لہ رزق لکم را زا زیر رز قاف لام زبر قل رزق لام زبل رزق کاف میم پیش کم رزق لکم اف لکم حمزہ فا پیش اف فا لام زیر فل اف لام زبل اف کاف میم پیش کم اف لکم مل لبن میم لام زیر مل لام زبل مل
ba zabar ba millaba nun do zir nin millabanin ba mashq idgham ma'al ghunna tanween ya nun sakin ke baad huruf yarmalun mein se ya waw mim nun yawmin dusre kalime mein aave to gunne ke saath milakar padhenge isko idgham ma'al ghunna aur idgham naqis bhi kehte hain idgham ya khayran yara khaya zabar khay ra ya du zabar ray khayran ya zabar ya khayran ya ra zabar khayran yara ha ulta pesh hu khayran yarahu aage ayat ulta pesh par waqf karna ho to aakhri harf par jazm dekar saans todenge khayran yara liqaumi yuqinun lam zail li qaf waw zabar qaw liqaw mim ya do zair mi liqaumi ya waw pesh yu لقومي يو قاف زيرقي لقومي يوقي نون واو بيش نو لقومي يوقنو نون زبرنا لقومي يوقنونا آگے آیت زبر پر وقف کرنا ہو تو آخری حرف پر جزم دے کر سانس توڑیں گے لِقَوْمِ يُوقِنُون مِن يَوْمٍ مِم نُون يَا زِر مِن يَا وَوْ زَبَرْ يَوْ مِن يَوْ مِم دو زِر مِن مِن يَوْمٍ مَنْ يَقُولُ مِيم نُون يَا زَبَر مَنْ يَا زَبَر يَا مَنْ يَا قَاف وَوْ پیش قُو مَنْ يَقُو لَام پیش لُو مَنْ يَقُولُ وُجُوهٌ يَوْمَئِذٍ وَوْ پیش وُو جیم واو پیش جو وجو ہا یا دو پیش ہوئیں وجو ہوئیں یا واو زبر یو وجو ہوئیں یو میم زبر ما وجو ہوئیں یو ما حمزہ زیر ای وجو ہوئیں یو ما ای ذال دو زیر ذن وجوہ یومئذ ان یشاء حمزہ نون یا زبر این یا زبر یا این یا شین علیف زبر شا این یشاء اوپر مد أن يشاء حمزة زبر أ أن يشاء إدغام واو إلها واحدا حمزة زير إي لام كرا زبر لا إلى ها واو دو زبر هون إلها واو الف زبر وا الها وا حازر حي الها واحي دال دو زبر دن الها واحدا رحيم ودود را زبر حايا زير حي رحي میم واو دو پیشمو رحیمو واو زبر وا
Rahimu wa dal waw pesh du Rahimu wa du dal do pesh dun Rahimu wa du dun Aage ayat do pesh par waqf karna ho to aakhri harf par jazm dekar saans todenge Rahimu wa du Iyun wahabat Hamzanun waw zair iyun Waw zabarwa Iyun wa Ha zabarha Iyun waha Bata zabarbat Iyun wahabat Miyun waraihim Mimnun waw zair miyun Waw zabarwa Miun wa Ra alif zabar ra Miun wa ra Upar mad Miun wa ra Hamza zair i Miun wa ra i Ha mim zair him Miun wa ra Jannatin wa uyud Jim nun zabar jan Nun khada zabar na Janna Ta waw do zair tiyun Jannatin Waw zabar wa Jannatin wa عين بيشعو جنات وعو يا وو بيشيو جنات وعيو نون دو زيرنين جنات وعيونين آگے آیت دو زیر پر وقف کرنا ہو تو آخری حرف پر جزم دے کر سانس توڑیں گے Jannatin wa uyud Mawu'ida Mim nun waw zabar maw Waw peshwu Mawu Ayn zir'i Mawu'i Dal zabar da Mawu'ida Idgham-e mim رسول من الله راز برا سين واو بيسو رسول لام ميم دو بيشلوم رسول ميم زير مي رسول مي نون لام زبن ال رسول من ال لام خڑا زبل لا رسول من الله حاضر ہی رسول من الله صراط مستقیما صاد زیر سی را الف زبر را صرا طامیم دو زبر طم صراط ميم سين پیش مس صراط مس تا زبرتا صراط مست قاف يا زرقي صراط مستقي ميم دو زبر من صراط مستقيما آگے آیت دو زبر پر وقف کرنا ہو تو ایک زبر کے ساتھ الف پڑھا جائے گا صراط مستقیما رحیق مختوم را زبر حا یا زیر حی رحی قاف میم دو زیر قیم رحیق ميم خا زبر مخ رحيق مخ تا واو پیش تو
rahiqim makhtu, mim do zer min rahiqim makhtu min. Aage ayat do zer par waqf karna ho to aakhri harf par jazm dekar saans todenge. Rahiqim makhtum, mim mislihi, mim mim zer mim, mim sadir mis, mim mis, lam zer li, mim misli, ha khadi zer hi, mim mislihi. Idghame noon, min nabijin, mim nun zer min, nun zabanna, minna, baya zer bi, min nabi, yado zer jin, min nabijin, nuran nahdi, nun waw peshnu, Ranun do zabarran, nuran, nun ha zabanna, nuranna, dalya zirdi, nuranna di, amilatun nasiba, ain alif zabara, mim zirmi, ami, Lam zabala, amila, tanundo peshtun, amilatun, nun alif zabana, amilatun, na, sad zirsi, amilatun, nasi, ba zabarba, amilatun, nasiba, Tado peshtun, amilatun, nasibatun. Aage ayat golta par waqf karna ho to hai sakina ban jati hai. Amilatun, nasiba, liman uridu, lam zeli, mim nun zabarman, liman nun peshnu. Limannu raya zirri, limannuri, dal peshdu, limannuridu, faman nakasa, fa zabarfa, mim nun zabarman, faman nun zabarna, famanna, kaf zabarka, فَمَنَّكَ سَا زَبَرْسَ فَمَنَّكَ سَا يَوْمَئِذٍ نَاظِرَهُ يَا وَوْ زَبَرْ يَوْ مِيم زَبَرْمَ يَوْمَ حَمْزَا زَيْرْ إِ يَوْمَ إِ ذَالُنْ دُو زَيْرْ ذِن يَوْمَئِذٍ Noon alif zabanna, yawma idhinna, dad zir di, yawma idhinna di, ra zabara, yawma idhinna dira, tadu peshtun, yawma idhinna diratun. Aage ayat گول تا پر وقف کرنا ہو تو وہ ہائے ساکینہ بن جاتی ہے یوم اذن ناظرہ